السلام عليكم بندرابي يا بابي اياو هبدردي جايين بنداو تي في خاندن وانتل ميدن جايين بنداو تي في ونن انك دو اي ور ميدن جايين بنداو تاو كيدي كو اي غالي غوت اي سيرنا ميدن هون سيرنا بوكار سادي جيكو بغند داو روتي مي جوم ودي دومون كون ايتين ها ودو سا يمبي بي ورغو ان جودو ان بندام زيار kala saha ndi yimbe njul taski ha jange hen ziaro en wada hitan fofu kon kedi en teskim ziaro hitan fo umbo beedo en waano ni hitan fofu ke dum bur wadde dole en wayan noni ha surtout kedi en dedo hitande odo taski mo gonden hande odo ziar mo gonden Allah holli en ziaro jamanu kewdo ko ganda no fe wana ser jamanu yimbe be noti me ziaro e dole kon kedi Allah newni ziaro kedi hande kedo hawri koy nyalamu aljuma dum taki imamo nyaagi yimbe be no badar do yitin asrul juma e dum wadi ziyaro wadde woni beedar kettu bangi asrul juma to woni beedar e ziyaro no fe woni beedar kettu e jiya balla men fe kedin duwa wuji baddi mana nduwam henetinde Allah faabu to yimbe be beedar faabu e der diwanu ndi wadar kedin beedar kisal e der leedu Senegal a e der surtout do e diwan ganduda o ko departement bu Podor arrondissement Thili Boubacar comme territorial bu jayen pendaw dum non bandirabe jeewen tele meden jayen pendaw tv su Allah jabi kalko en kew e der diwano su Allah jabi ma en bad fere on badden ma en bad fere ha jeltinen dum e der tele meden bu jayen pendaw dum non bandirabe tele meden jayen pendaw tv mbaden abonné e chaîne on feew mbaden abonné e chaîne on feew wadde abonné e chaîne ke din firteen ar wadde hen netini jawduma su wana tan su hunde fawaami hen netin mbaawa dum jewdu na hanirni su Allah lam do jabi dum non bandiraabe jewen tel meden jayen pendaw tv jewen ziar bu cerdi meden bu cerno Boubacar Sadou Djigu do e wuro meden pendaw bandiraabe assalamu alaykum wa rahmatullah nokku ndiren hakkillaaji men ga en gari no gadar den en gari hodo garanna den eden bad hodo badanna den ziyara cerna men cerna Boubacar Sadou yo Allah yurmu bo yafo mo kanko e dendangal mabbe kala seydi imam wi o wi joni enen uddit defter Allah de eden jangan dum cerna Boubacar Sadou kanko e dendangal julbe kala wurbe be e mabbe kala o wi kadi su tawi dum benni enen fof kadi yen pibi hen anniyaji men piben kadi yaltubi adun be e dido dumunnaaji be gondan den do eden ganduno darni men no way hen on imam aliou amor rasin e dendangal wobbe kala kal piben dum anniyaji sabu buji di non ko cerna men cerna Boubacar Sadou Djigu joni eden janga defter Allah de so defter Allah de jangama ha gasnam ngana sa kalko way fawade hen fawo hen so tawi kadi en jangi ha en gasni asuru tawi en do ko do mbirjen asu insha Allah rabbi assalamu alaikum wa rahmatullah bismillahir rahmanir rahim qul huwa allah ahad allah samad lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad الله أكبر فلله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر فلله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر فلله الحمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون جعلنا الله من المفلحين الفائزين بسم الله الرحمن الرحيم
إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم لم تنذرهم لا يؤمنون ولا أبصرهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا ما يخادعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم مفسدون ولكن لا يشعرون وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن ولا إنهم سواء ولكن لا يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون وَلَا لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ وَآتِيكُمْ مِنْ كُلِّ مَا سَأَلْتُمُوهُ إِنْ تَكْفُرُوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ قُلْ كَانَ إِبْرَاهِيمُ رَبِّي أَجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَ أَنْ نَعْبُدَ الْأَصْنَامَ رَبِّ إِنَّهُ نَذَرْنَا كِبْرًا إِنِّي أَسْكَنْتُ فِي ذُرِّيَّتِي بِوَادٍ غَيْرِ ذِي ذَرْعٍ عِنْدَ بَيْتِكَ الْمُبَارَكِ رَبَّنَا أَدْخِلْنَا الصَّلَاةَ بالعالمين امين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين امين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد امين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد امين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد امين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد أمين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس أمين من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم أمين ذلك الكتاب لا ريب مين. فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أمين والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون مين. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون مين. جعلنا الله من المفلحين مين. بسم الله الرحمن الرحيم صدق الله مولانا العظيم مين. وبلغ رسوله الكريم مين. ونحن على ما قال ربنا وخالقنا ورازقنا ومولانا من الشاهدين مين. اللهم ربنا تقبل منا ختم القرآن وتجاوز عنا ما كان في تلاوته من السحو والنسيان مين. أو تحريف كلمة عن موضعها أو تغيير حرف أو تقديم أو تأخير أو زيادة أو نقصان مين. أو تعويل على غير ما أنزلته أو ريب أو شك أو تعجيل عند تلاوته أو أو كسل أو سرعة أو زيغ اللسان أمين يا ربي أو وقوف بغير وقف أو إضغام بغير مدغم أو إظهار بغير بيان أمين يا ربي أو مد أو تشديد أو همزة أو جزم أو إعراب بغير مكان أمين فاكتبه منا على التمام والكمال والمحذب من كل للهان أمين فاغفر لنا يا ربنا يا سيدنا لا تواخذنا يا مولانا ورزقنا فضل من قرأه موديا حقه مع الأعضاء والقلب واللسان مين. وحبلنا به الخير والسعادة والبشارة والعمان مين. ولا تختم لنا بالشر والشقاوة والضلالة والضغيان مين. ونبحنا قبل المنايا عن نوم الغفلة والكسلان مين. أمنا من عذاب القبر ومن سعال منكر ونكير ومن أكل الديدان مين. وبيض وجوحنا يوم البعث وأعتق رقابنا من النيران مين. ويمن كتابنا ويسر حسابنا وثقل ميزاننا بالحسنات وثبت قدامنا على الصراط واسكننا في وسط الجنان ورزقنا جوار سيدنا محمد عليه الصلاة والسلام وأكرمنا بلقائك يا ديان
استجب دعاءنا بحق التوريت والإنجيل والزبور والفرقان. أعدنا جميع ما سألناك به في السلام لطفا، وبالميم موعظة، وبالنون نورا، وبالواو وصلة، وبالواو وصلة، وبالواو وصلة، إلى روح سيدنا محمد عليه السلام. آمين يا رب العالمين. آمين. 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 آمين يا رب. آمين يا رب. وأزواجه وزوجاته وأصحابه رضوان الله تعالى. آمين يا رب العالمين. آمين يا رب. وأمهاتنا ومشايخنا وإلى روح جميع المسلمين. وإلى روح أبيك بكرسان. آمين يا رب. وإلى روح بكرسان. آمين يا رب. اللهم اغفر له وارحمه وجعله من مسؤول ومسكنه. رواه آبائنا أمهاتنا ومشايخنا وجميع المسلمين، والصلاة والسلام على سيدنا ومولانا محمد خاتم النبي وإمام المرسلين. اللهم تمسنا بدعائه وأعطنا بإجابته، ودعونا كما أمرتنا فأجبنا كما وعدتنا، يا ذا الجلال والإكرام إنك لا تخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلي والخاتم لما سبق بالحق، والهادي إلى صراطك المستقيم، وعلى آله حق قدره ومقدار العظيم، صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات. آمين يا رب العالمين. تطهرنا بها، اللهم آمين. آمين يا رب. ترفعنا بها عندك أعلى الدرجات. آمين. تبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. آمين. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. آمين. فاتحة صلاة الفاتحة. جرم محمد سليمان وي بندرابي الله جارام إن جارام وي أصل مني دنتان غالفوف أجوري مدومين إن بلتني مكاري دنتان غالكالا وي اللي ويلتاري ما بينو فوتي مونودي هكني اللي بوري بنودي دي وي كالا غاردو دو وموي دوم بسم الله موم اندر غالي هي وي ين غاندو كاري ان بادينو بادان نادن وي آدي مو غادر ندين حقوني من اتشيرنا من تشيرنا بوبكار سادو كال كومباون ندين ودو دي اماكو ko enen de ngoni mojjubbe enen jejjitanimu jamma e nyalawma wonko waawno wiyeti tan on jejjuri den waaw min jogino ko buri on jaaraama o wi kambe be miten be kambe buri jeejdi so tawi be jogin ko buri jaaraama mabin bi mon non mabbe bi en jaaraama kon non be daldi en Allah be bi Allah yi golle men yo Allah yobtu en mojjere yo dum boy wadde do eden kawro do taw kadi eden tali dum taw kadi eden ji hena beydare taw ustare wodani Allah jaram en jaram la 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 la
Jantale o wi enen jo enen ganduno ko ziyaruji didi jogi den o wi o do ziyara kam wada ma gasi ziyaro cerno men cerno muntaka woni yimbe hewbe yarubi ete kadi ko mawbe hellifabe wonbe e der wure he ɓe njaari tan ko yen goppu haa ceerno muntaka arta funnaange mbadden ɗum laawol gootol sibu ɗum so tawii o ari ken foɓɓe jaɓɓaade ceerno muntaka ɗum noon so tawii o ari mbadden ɗum laawol gootol heewɓe ko ɗum njaari ɗum noon yen nganndu ziyaara ceerno muntaka honno waɗeede ko jannga siri ko ma o arta funnaange enen fof ndenden njaɓɓoɗen mbo mbaɗnen mbo ziyaar mo mbaɗanɗen inchallahu rabbi kala kadi jaaɗo kadi yo tintin banndum ziyaara ceerno muntaka waɗanno ko jannga kon ko jaaɗo funnaange so tawii allah artiriimo ko nden enen fof ndendeten njaɓɓoɗen mbo njuuroɗen mbo mbaɗɗen mbo ziyaara makko e ñalawma hee suwa jaggeede noon ko ma o ara salamu aleykum wa rahmatullah audu billahi min alcheytani rajim وه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى وهل أتاك حديث موسى إذ رأى نارا فقال لأهلهم امكثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس وجد على النار هدى فلما أتيها نودي يا موسى إني أنا ربك فاخلع نعليك إنك بالوادي المقدس طوى صدق الله العظيم. إردي فوف من بي بندرابي أدون جارلو أدون جافو أدون غاتشي حق yo allah kadi rokken wattu ni o saaha mbo wuuri taw eɗen ɓeydi e diine l'islam
ko wona dum ko min gari min gaddiri nelal cerno muntuka do woni to o humpa ko jonde de ne yari ni do woni to o bon wondi e men do dum yontinde o habri bi ko wondi yo ara tawde nyalawmo joddo e mon no adroni ni waddude mon ni alhamdulillah rabbil alamin o nyaagima allah kalko duwa do yo allah jabo o wi mon kedo don jarlo o don jafo o wadi mon julmo wuri kanko cerno muntuga madani amadu hasir sheikh umar o bo hew wiide kongol makko biddo fecciani wonki biddo ko wonki e hoori mum o nuli do bi ko no cerno madani muntuga madani amadu hasir sheikh umar o ari hawrude nyalaawmo cerno bubakar sado mo ganduda o ko jiyaade allah mo futu fo no farnoro en nyaagima allah yo yurme ndal woné makko en nyaagima allah kalko duwa do yo allah yottimbu dum ko kaldon ko kedi cerni ni yaadi hen ndo wonno nyalaawmo taskino adrono ni hanki nokkuji kewdi ngari juuraadi do galle makko do kon ndo wonno pendaw woni cerno cerno woni pendaw ne tajirdo fof cerno ni yaadi hen salli ala muhammad rasulillah alhamdulillah ziyaro yawti e moƴƴere allah dentangal fo ari min calmin bandiraɓe fo min jetti allah min juro bandiraɓe fof allah jarama min jarama dendagal sernaɓe almuɓe pop gari kawte ziyaro ziyaro waɗi fayit allah jarama min jarama kal neɗɗo ɗumri allah jarama joni amin puccani wadde wajifo ziyaro machallah duwama min ñaago allah wonɓeɓe labɓe waɓen ceerno muntaka en yo allah artirɓe jaama kisal ɓi kadi ari hawrti hen min beltima wayi ɓeydare ɗum ɓeydima hikka han fewi alhamdulillah ala fo ko manque hen hada wassalamu aleykum wa rahmatullahi almulki hasil kulaymat almamdouda bi poularia ala ali ahmad abbasi